اتس وچھو تو پان تہ وچھت یتس وچھو تو اتس رب من پھٹان وندس چھ ہیکن لفظ مسجد شریف یت مسجد شریف یت کی تو یہ کپ یم سات رود شین آسان اتس بنان اس وسن بن کی تو یہ گھس مہربانی کرت مہربانی کرت یہ وات اگر کان بیمار آسان ون کان سو حض پیون پہ تھف کر اٹس والن یت اتس اڑس تانت مان ث اگر بیمار دار کان آس خوتون کان آس یا بچہ کان نا کران پن کن اپیل تو مگر دپان کرو کرو تو مطالبہ بس یہ کہ وی مہربانی کرت اگر وی ات اندہ کی حالت زبردست نہ اگر یپ تھی وچھو تھی وسو تھی وچھو اپ کتہ ڈیم اچھا بنان مسجد شریف من گھن وندس اچھا کوکر ناگ بلاک گھن ونان دپان ہے یت ریتس من تراو تھی یت ریتس من یہ تہندس محلس وت ریتا گو تھی آئی گئی کت پہ اوڑ آن کہین گہل محلس من یت چوپان محلس من کھنڈ محلس مجھ زر محل دب کیا اس بنان پہ لورِ پہ تب پکن اگر حامل خاتون نا کچھ پیون سب پہ پیون چارپائے ان چارپائن پہ والن ہوت بن یہ اڑس تین سڑکہ تین کیا اپیل روز تہد امہ حوال بلاکس نلاکس کیا کرپیل اہ دیو کوچہ وت سنبھالتو